السلام عليڪم ويوئرز، مان آهيان جهانزيب، توهان ڏسي رهيا آهيو منهنجو چينل هسٽاريڪل ٽريجر. دوستو اڄ اسان ڳالهائينداسين پنهنجي پياري ملڪ پاڪستان جي باري ۾. پاڪستان جو پورو نالو اسلامي جمهوريه پاڪستان آهي. پاڪستان ايشيا جو هڪ خوبصورت ملڪ آهي. هن ملڪ جون سرحدون چئن ملڪن سان ملن ٿيون، جن ۾ ايران، افغانستان، انڊيا، چائنا شامل آهن. پاڪستان جو ڪل رقبو 7,96,096 اسڪوائر ڪلوميٽر آهي. رقبي جي لحاظ کان پاڪستان دنيا ۾ سورهين نمبر تي اچي ٿو. اگر آباديء جي ڳالهه ڪئي وڃي ته 2017 جي آدمشماريء مطابق پاڪستان جي ڪل آبادي 21 ڪروڙ جي قريب آهي. آباديء جي لحاظ کان پاڪستان دنيا جي ڇهين نمبر تي اچڻ وارو ملڪ آهي. پاڪستان ۾ 45 فيصد پنجابي، 15 فيصد پشتون، 14 فيصد سنڌي، اٺ فيصد سرائيڪي، ست فيصد مهاجر ۽ چار فيصد بلوچ آباد آهن ۽ اگر مذهب جي ڳالهه ڪئي وڃي ته پاڪستان ۾ 96 فيصد ماڻهو مسلمان آهن ۽ باقي 4% ۾ عيسائي، هندو، سک ۽ ٻئي مذهب سان تعلق رکندڙ ماڻهو شامل آهن. پاڪستان ۾ فيڊرل پارلياماني نظام قائم آهي، جنهن جي مطابق پاڪستان جي موجوده وزيراعظم جو نالو عمران خان آهي ۽ موجوده پريزيڊنٽ عارف علوي آهي، جڏهن ته موجوده چيف جسٽس ميان ثاقب نثار آهي. هاڻي ڳالهايون ٿا پاڪستان جي دلچسپ ڳالهين جي باري ۾. ان انٽريسٽنگ ڳالهين کي شروع ڪرڻ کان پهريان مان توهان سان هڪ ڳالهه شيئر ڪرڻ چاهيندس ته هيء انفارميشن گهڻي محنت سان ڪليڪٽ ڪئي آهي. اگر توهان هن انفارميشن کي ياد رکڻ چاهيو ٿا ته توهان ڪاپي پين کڻي نوٽ ڪري سگهو ٿا. پاڪستان جي نيشنل فوڊ نهاري ۽ برياني آهي. پاڪستان جو قومي شاعر علامه اقبال آهي. پاڪستان جو پهريون وزيراعظم لياقت علي خان هو. پاڪستان جو قومي گل جاسمين آهي. پاڪستان ۾ موجوده شاهراهه اقرا دنيا جي بلند ترين شاهراهه آهي ۽ هن کي دنيا جو ارڙهون عجوبي هجڻ جو اعزاز حاصل آهي. پاڪستان جو قومي جانور مارخور آهي، جڏهن ته پاڪستان جي قومي مسجد فيصل مسجد آهي، جيڪا اسلام آباد ۾ قائم آهي. پاڪستان جو قومي پکي چڪور آهي. پاڪستان جي قومي هيري جو نالو ڊاڪٽر عبدالقدير خان آهي. پاڪستان جو سڀ کان وڏو شهر ڪراچي آهي. پاڪستان جو نيشنل ڊرنڪ ڪمند جو جوس آهي. دنيا جو سڀ کان وڏو مصنوعي جنگل شانگا مانگا پاڪستان جي صوبي پنجاب ۾ قائم آهي. پاڪستان جو قومي ميوو انب آهي. پاڪستان جو قومي لباس شلوار قميص آهي. پاڪستان جي قومي زبان اردو آهي. پاڪستان جي شهر سيالڪوٽ ۾ دنيا جي سڀ کان وڌيڪ هٿ سان فٽ بال ٺاهيا ويندا آهن ۽ عالمي مارڪيٽ ۾ پاڪستان جا ٺهيل 50 فيصد فٽ بال سيل ٿيندا آهن ۽ 2002 ۾ به دنيا جو سڀ کان وڏو فٽ بال به پاڪستان ۾ ٺاهيو ويو. پاڪستان جون اهم صنعتون ڪپهه، ڪڻڪ، چانور آهن. ڪيٽو پاڪستان جي سڀ کان وڏي چوٽي آهي. هن کي دنيا جي ٻه نمبر چوٽيء جو اعزاز به حاصل آهي. هن جي اوچائي 8611 ميٽر آهي. پاڪستان جو قومي ترانو حفيظ جالنڌريء لکيو، جنھن ۾ قومي تراني جي ڌن احمد جي چاڳلا تيار ڪئي ۽ هيء ڌن دنيا جي ٽاپ ڌن ۾ پهرين نمبر تي اچي ٿي. پاڪستان جو قومي پرچم جهنڊو امير دين قدوائيء ٺاهيو. پاڪستان جو نالو جنوري 1933 ۾ چوڌري رحمت علي تجويز ڪيو هو. پاڪستان جي قيام جو اعلان 3 جون 1947 ۾ ٿيو هو. پاڪستان 3 سيپٽمبر 1943 ۾ اقوام متحده جو رڪن بڻيو. دنيا ۾ سڀ کان وڏو اعليٰ نهري نظام پاڪستان ۾ موجود آهي. دوستو اگر توهان کي منهنجي وڊيو پسند آئي هجي ته لائيڪ ڪيو، ڪمينٽ ڪيو، شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو.